Tous les matins, 7h, 9h, Imad Fla Radio, sur Shada FM. Alors, promesse tenue. الحمد لله هضرنا البارح الرجل الانوثه هضرنا البارح كنا درنا مع واحد الخطيره تقوم فيغا اللي حدانا هنا كنا اتفقنا هما كانوا درنا واحد كومون دي الباري تخطيره درنا واحد التخطيره نهار السبت بارابور الماتش نرجع مع بارابور الماتش الرجل البايرن ليلى كيم ومروان كانوا قال لك الراجل غتربح حنا قلنا البايرن بيان سور حنا معاه الغالبه عرفنا بان البايرن غتربح دونك دوكو تخاطرنا واحد العشاء كيسوا 350 درهم ديال الماكله للواحد كيفي ربحنا والبارح داو الواجب وكنصفقوا عليهم ستاندينغ انوفيشن برافو عليكم للاشاره 550 درهم اللي جبت كل واحد فينا انا وليلى لحقاش كنتو نتوما بثلاثه 525 لا خمسة كيف علاش انا جبت 900 لا داكشي ديالكم 525 اللي علينا حنا نحيدوا ماكلتنا حنايا بيناتهم بثلاثه 550 درهم ولا 525 نقول لكم علاش جبتوا اكثر علاش نقول لكم علاش جبتوا اكثر قول لنا علاش كلاو بزاف كلاو شربوا الماء بزاف وي دابا قرعه الماء كيتشيروا راه كتزوى بالماء في راسك شوفوا التوب 5 ديال هذا الصباح لي لو ديكسيونير ديال لا تيرمينولوجي دونتربريز ما يكون عنده دابا حتى شي حاجه غريبه عليكم. Numéro 5. Mais quand on les conflits d'entretien à un salaire compétitif, ça veut dire que nous restons toujours compétitifs en payant moins que nos concurrents. Voilà. Numéro 4. Mais tu les confs, l'entretien, joignez notre compagnie qui grossit rapidement. L'explication en réalité, nous n'avons pas le temps de vous former. Numéro 3. Les travaux varieront, il faut être polyvalent, etc. Ça veut dire que n'importe qui dans le bureau peut vous diriger. Non, on peut faire le ménage, on peut faire un peu d'informatique. Mais bien sûr. Numéro 2. Mais cherche candidat avec une large variété d'expérience. Tout simplement, vous remplacerez les 3 personnes qui viennent juste de partir. Les 3 tâches. Numéro 1. Oui, et là je m'adresse les femmes et même aux homonymes des fois. Non, et même aux hommes. Et Allah. Mais il faut être flexible. Ça veut dire quoi? C'est-à-dire en réalité qu'il y a beaucoup d'occasions faire du il faut se pencher en avant, allez-y voir vos chevilles, se pencher en arrière, etc. Vous avez fait tomber un stylo. Vous avez fait tomber un stylo, etc. Il faut être flexible les amis. Voilà. Le top 5 du jour. Bien sûr, مروان نشرح لك بالعربية. إذا شرحت لك بالعربية غادي يجوا البوليس يديونا. والله. يونس ديال الويب. وي دونك لو بروميير بوز هو واحد السيد اللي صاوب اون فيديو ان جو فيديو بليتو لسا كوبين. Sa copine. اييه صاوبوا ليها علاش صاوبوا ليها Pour lui faire peur. لا باش تلاها ويمشي مع لا كوبين الاخرى باش يقول لها كنبغيك لا كنبغي دونك هاد السيد صاوب جو فيديو عطاها تلعب فيه صاوبوا لها بوحده اسمع لي خلاص التليفون ديالك الله يخليك وتخدم معنا شويه الله يحمي الوالدين عافاك خلعك بوجه الله خليك معنا كونسونطري لا تعصب لو جو سي ان جو دافونتور بحال سوبر ماريو الا عقلتوا على سوبر ماريو وي بيان سور دونك لعبه باسكو في الاخر هذاك لو برانس اللي لعب به غيوصل عند لا برانسيس il va lui demander en mariage. Mais dans le jeu dans le jeu صاب ان جو كامل باش يقول باش بور فير سا دوموند مارياج ولكن خصو يلعب معها ويوصل عندها لا سي سا لا هي اللي خصها تلعب هي كتلعب بداك لو جو اللي تيلمون كومبليكي فيه شي 30,000 ستاج باش ما عمرها ما توصل عندها Ça fait 30 ans qu'elle joue encore. السيده شرفات ولو جو كاين اون لين يقدروا يلعبوا فيه الناس داكو ويلعبوا ولا ربحوا يديو المراه اشرح لي كومون سا لا دونك ملي كتربح ملي كتوصل عند لا برانسيس في الاخر وي دونك ملي كتوصل صافي كيتلاقاو il la demande en mariage. Et comment ça se fait? C'est-à-dire الناس qui les beau par exemple il a reparti في الاخر est-ce qu'il y a la petite étoile en bas genre pour la nuit de noces pour faire tous les 5000 premiers ولا شنو لا هما جوست الجو حطوا اون لين باش الناس يشوفوه مي هو دا صابوا ليها هي وعلاش دار صابوا هادشي لتحت نتمناك علاش Imad Fla Radio, sur Shada FM. ودابا غادي نمشيو نشوفوا la première astuce مالين ديال هاد الصباح ديال ليلى.
Les astuces de Leïla. Voilà. Les astuces malines de Leïla. Aujourd'hui, je vais vous parler des coupes-fins et quelques astuces détox pour les périodes de fêtes. Justement, avec les fêtes de fin d'année, les vacances, les visites à la famille, et c'est toujours difficile de résister à la tentation. Alors, je comme des astuces bêches, évidemment des astuces gratuites, très efficaces et 100% naturelles. Vous allez par exemple, vous pouvez manger du blanc d'œuf. Non, باش تاكل قل. يسحب لي ناكل قل فابور. Non. باش تاكل القل, c'est tout. Mais sans dépenser. Enfin bref, en fait, pour éviter de grignoter les chips, les petits trucs qu'on avant les repas, قبل ما تخرج تاكل du blanc d'œuf, c'est-à-dire le blanc d'œuf est plein de protéines et il a pas beaucoup de calories. غدير une omelette غير بالبيض ديال البيض. C'est un très très bon coupe-faim, mais enfin il faut pas manger le jaune d'œuf parce que le jaune d'œuf par contre il est très calorique. Si vous avez faim, vous pouvez manger évidemment une pomme, des fruits secs, c'est beaucoup mieux que grignoter n'importe quoi. Sinon elle dit une astuce. Mais les fruits secs, tu râles. Non, ما كيرضوش. Bah ça dépend si tu manges 1 kilo ديال raisin sec. Je sais pas, mais كدير régime اول حاجه تيحبسوا عليك Non, les fruits secs, les noix, tout ce qui est. Moi je te parle pas je sais pas ce que tu penses en fruits secs, mais non, tout ce qui est noix, tout ce qui est raisin sec, etc., c'est pas calorique. Ah bon, par exemple, un poulet grillé, non? Un poulet grillé, c'est un fruit sec? Oui, bien sûr. Non. Un petit apéritif? Non, du tout. Non, j'ai une astuce. En fait, c'est une recette pour couper la faim, mais qui fait en même temps une cure de détox, donc ce qui nous arrange. غتاخدوا كاس ديال الماء غديروا فيه 2 معالق ديال الخل الابيض معلقه كبيره ديال العسل et pour atténuer le goût du vinaigre parce que c'est pas très bon غديروا شويه ديال le jus d'orange غتشربوا هاد la boisson 3 fois par jour نص ساعه قبل ما تاكلوا et vous allez voir c'est très efficace. Enfin ça va vraiment diminuer l'effet de la faim. Donc ça c'est une bonne recette à savoir. Évidemment la recette vous pouvez la retrouver sur la page Facebook de Imad Fla Radio ou la ديال Shada FM. Très bien, merci beaucoup Leïla pour ces astuces. Un jingle en direct. Les astuces malines de Leïla. Ça passe pas. اليوم بغينا نديروا ان ديفي لمروان. قلنا لي اوديتور اللي كيسمعونا واللي مكونيكتين سور انترنت اللي عندهم شويه فلوس عندهم شويه كونيكسيون يمشيو لا باج فيسبوك ديال شادا اف ام ويكون عندهم ديجا ان سمارت فون ولا يكون عندهم ان اورديناتور كونيكتي انترنت يمشيو لو بوست ديال شحال بغيتو نديروا لمروان كم ديفي شنو فيه البوست وي دونك البوست فيه الا فتو 100 تعليق غادي نفرجوكم في السي مروان بشي ديفي تري بيان الا فتو 101 الوغ شحال عندنا نديروا سسبانس ولا بلاش ندير سسبانس شويه ديال سسبانس اتونسيون ميوزيك دو سسبانس نديروا ساو بدينا ب 17 تعليق بدينا بثلاثه في الاول في ثلاثه من بعد ولينا 17 زدنا 34 et finalement 134 فرحانين ça me fait plaisir. alors مروان غادي نصفقوا الكاملين Marwan, mon fils, tu es un champion. Merci papa. Merci papa où t'es. ادروك لو ديفي ديالك هذا الصباح ديفي يجيك على خاطرك فيك انت tu es un big lover داك السيد اللي عزيز عليه لي بيل شوز لي بيل فام لي وي وي نو عندك 21 عام il se vante beaucoup عنده 21 عام وديما كيقلب على الناس اللي كبر منه فغيقلب هذا normalement tu dois être une femme une fille de 15 ans non 16 ans pardon tu as pas le droit 18 ans et plus 18 ans هي تبارك الله عليه فيزيكمون سميتو كيبان عنده 17 عام بريف الوغ لو ديفي ديالو هذا الصباح هذا اسمح لينا مروان هاد الاغنيه اللي كدور لمروان في راسو هذه الاغنيه اللي كدور لي في راسو شو يونس كيفاش شافك يونس اش قال لك ديال الويب ماشي براحتك يا اخي مصلحتك شوف ازاي انا حقلق راحتك Bien sûr, 101 commentaires donc غادينا لو ديفي الديفي اللي تري سامبل كتعرف انت عزيز عليك تلاقى مع الناس تهضر مع الناس
لي سوسيال تهضر مع الناس، تهضر مع البنات، تهضر مع الناس، تهضر مع الناس معقولين، تهضر مع البنات، تهضر عزيز عليك بحال هكا تمشي تسلم على باغ اكزومبل الناس اللي في طوموبيلات والبنات، الناس اللي في لي كافي لي سيرفور والبنات. داكور. الوغ لو ديفي ديالك هاد الصباح اون فا جوجي شنو نقول لك لا كاباسيتي ديالك اون تيست دراغ. سي ميم با سا، بغينا نشوف صفتني الهبس انت با دي تو لا بغينا غير نعرفوا الشكل الذي شنو حبيبه القلب ديالك اللي كتبغي ولا لا فام لو غو ديالك فهمتي. دوك غادي تخرج ان شاء الله من هذا الباب الواسع اللي هنا. هو غتمشي كاين حتى الله هاد البلايص هنا اللي فيهم الناس. لا وسيرتو معنا كاين فيلا دي معك الكلب ديال سميتو. ملي كيكون معك الكلب كتكون شويه عندك شويه انت معايا روكي. لا غادي روكي غادي راسك بحال هكا دير الفوتينغ جاو لو شيان تبان لاباس عليك شويه فهمتيني. مع روكي دير لا كاسكيت وسميتو دير ان تي شورت وجري شورت وشي بلغه ما لاباس عليك ساكنه هنا فهمتيني. خارجي كتمشى حدا الفيلا ديالك tu peux ما كاينش مشكل. انا غادي تمشي حنا في الاول كنا قلنا غادي خصك تجيب واحد 3 ديال الناس مي ديفيسيل سي بور لوي دي ديفيسيل. نخليو جوج صافي جوج داكور. غتجيب لينا جوج ديال دو جون فام داكور على حساب نتا لو غو اللي بالك. مي تو خصك تقنعهم باش يجوا معاك للاستوديو حيت تخيل تمشي راجل غادي في الزنقه تقول اجي معايا لهاد الفيلا. خويا انا ما خديتي واحد 3 تصرفيقات ولا وكا عباد الله. اينا شوفي راه مكتوبه شهاده تما شهاده غدا تلقاها مكتوبه لوكس لا لايسينيغتي. تري بيان. الوغ دونك غادي نخليوك تمشي على خير. نتمنى لك التوفيق كلنا جا عندك. الا مشيت للحبس القفه القفه نعرفها تجيني الا مشيت. مي بيان سور غنمشيو عند القزوم ولا سميتو. يا با دو بروبليم. Tous les matins, 7h, 9h, Imad Fla Radio, sur Shada FM. مروان جيتي عندنا، مرحبا بك مروان. مرحبا ايمان. لو ديفي ديالك. لو ديفي ما صدقش. لو ديفي اللي ما صدقش ولا انت اللي ما صدقتيش؟ لا انا خرجت تبعتو قالوا لي راه مشى كيجري، قالوا لي راه مشى في الاتجاه هذا. علاش؟ ديفي ما صدقش. دونك سافو دير كو تو نول. لا بلاتي. بلاتي شنو قلتي لي انت؟ شنو قلتي لي نجيب؟ شو تجيب على حساب لوغو ديالك، على حساب لوغو ديالي. دونك انا فاش مشيت البلاد كامله ما فيهاش زين. لا بلاتي انا فاش مشيت من هنايا من هنايا هذاك في الراديو راه ماشي في التلفازه كتوريني بيديك. مشيت في الشارع كاينه واحد القهوه في القنت من القهاوي الغاليين بزاف. دخلت تما عوال من تما غادي نقدر نجيب جوج. خلوك تدخل بعدا خلوك تدخل القهوه. دخلت ما تبعك السيكوريتي مور تاعك والله تيشوف فيك. كاين غير رجال قلال ما كاينينش اصلا البنات يعني كاينين غير العيالات والرجال. خرجت من ديك القهوه قلت فين غادي نمشي غنمشي من وحده واحد القهوه اخرى وندوز من حدا الليسي. كاين واحد الليسي من لهنا دي تورنمون مينور مشيت درت من حدا الليسي ما لقيت والو. جيت لواحد السبيطار حدانا عاوتاني حتى هو ما لقيت فيه والو اصلا. 9 ديال الصباح هادي كلشي داخل ليا اما يخدم يا اما غادي يلقى رايسو. ديفي ما خدمش سافو دير كوا اللي ما كيديرش كيودي كيخلص. شحال باقي في داكشي خصنا نعطيوك. قطعنا لك غير شي حاجه خصنا نقطعوا لك عاوتاني داكشي اللي باقي. دونك الديفي ما دارش سافو دير كوا. نشوف مع الكوميتي ديالنا شنو ما دارش. moi je dis minimum petit déjeuner. minimum d'accord. وي ديجوني petit déjeuner. petit déjeuner باسكو ليلى غتمشي دوك ما نقدروش نديرو بلاتي. اسمع لي ما عندكش حق دوي، ما عندكش حق دابا خسرتي. لا ماشي خسرت بلاتي كومي نو بزاف كوميير بزاف يقدر لا بلاتي يقدر ريزوليسيون ديالو يحبس الخدمه. تري بيان دونك كوميان دو فوت فطور. وي وي ادجوجي لاميا فطور ادجوجي سي بون سي في. شكون بعد تحط عليه هذه الزربه والله الا. Rendez-vous demain matin à 7h avec Imad Kotbi et toute son équipe.